بسم اللہ الرحمن الرحیم. سین زبر سا، لام کھڑا زبر را، سلا، میم دو پیشمن، سلامن. کاف زیر کی، تا کھڑا زبر تا، کتا، با دو پیش بن، کتابن. میم زبر ما، حمزہ کھڑا زبر آ، ما آ، با دو زبر بن، معابن. حمزہ کھڑا زبر آ، یا کھڑا زبر یا، آیا، تازیر تی، آیاتی، رازیر ری. سین کھڑا زبر سا، رسا، لام کھڑا زبر لا، رسالہ، تازیر تی، رسالاتی.